مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي. السلام عليڪم آئون آهيان غلام نبي ڀنڊ مشڪرن جي ڳوٺ ۾ هڪ سئو ايڪاسي تائين ڊرامو هليو هو ان کان پوء بند ٿي ويو لاڪ ڊائون جي ڪري وري اسان نئين سئين آيا آهيون سنڌ ٽي وي تي اسان جو ڊرامو هلندو هڪ سئو ٻياسي کان وري شروعات آهي ڊرامو توهان به ڏسو اسان به ڏسون سنڌ ٽي وي تي. جڏهن ٻئي گرفتار ٿين هاڻي جڏهن ٻئي گرفتار ٿين ۽ پوليس انهن کي بوٽ ٺوڪي هاڻي ٻئي گرفتار ٿين جڏهن پوليس انهن کي بوٽ ٺوڪي ته مان ڀڳو ته ڪونه ٿو وڃان نه مان ته ويٺو آهيان نه پوء مان پئسا ڏيندس. انشاء الله تعالي توهان سنڌ ٽي وي تي توهان کي به ڊرامو وڻندو اسان کي به وڻندو ڇا جي ڪري جو منهنجو تڪيو ڪلام آهي ولايتي پمپ ڊيزل تي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ اٿئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ اٿئي.